خو طیبا طیب بچی راکی خوا نا جانا نا بدتمیز نا قومی لوت والا نا چه والدین شرمئی بعضی بچی والدین شرمئی بعضی اولاد خاندان شرمئی بعضی بچی داغی بل سکار نی آغا بچی اگر ٹک ٹاکران جوڑ شی ٹک ٹاکران بعضی بچی اگر ڈانسران جوڑ شی ڈانسران اگی پدغ ڈانسونو باندے پدغ گڑاگانو باندے پدغ عزت خرسولو باندے خپل عزت خرسی الکان با یو عزت با خرسی دشپی با لکون روپے گٹی خلقو تب گڑی گی را گڑی گی پیسے و پہ خلق نولی دا پا معاشرہ کی یادو ساتے دغ بچی دغ اولاد پا دے معاشرہ کی دا زنا تخم کری دغ بچی پا دے معاشرہ کے دا بے حیائے تخم کری دا قومی لوت دا آغا مرزون والا تخم پا دے معاشرہ کی کری نوجوانانم پا لانت کیا نو دارنگی بوڑاگانم پا لانت کیا بیا خلق دا دے خوان والی بیا دیر خخ خلقی اولکان با گڑی و پیسی و پینو لخوا نو بچی چی غواری نو ذریتن طیبا نیک بچی با ادب بچی نو طیب بچی چی عقیدیم سیئا چی عملیم سیئا